روڑے مبارک مسکین جی طرف السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ جا کامل ولی مجھے محبوبن جا بچڑا ساموں دل پر دستگیر جی یاری ایڑو پیارو منظر دیدار اللہ جو رحمت اللہ جو رحمت انہوں جو نگاہ مستو سبحان اللہ. یقین دیانو جی کہ گھڑیوں ہی گزرن پیوں اسانی زندگی میں بھلے کھا بھلیوں سٹھے کھا سٹھوں ہی آہیں جے کہ گزری رہے ہیں جب اللہ جو حبیب جو ذکر اللہ جو ذکر اللہ جو کامل ولیین جو ذکر دل پر دستگیر جو ذکر جو سبحان اللہ. جتنی خوشی دی تھے اتنی خوشی ساں عشق محبت ساں مجھے محبوب دے صلاة جو نظرانوں پرندہ سی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. سبھی ہتھنا مدھے کرے عشق محبت سے آواز کے بلند کرے صلاة پڑھنا سی صلی اللہ علیہ تھوڑا آواز کرے بلند یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. کیا بات مدینے دی کیا بات مدینے دی کیا بات مدینے دی دنیا دنیا خادیے خیرات مدینے دی گجی کرچو خیرات مدینے دی کبر فقیر پچھوں آواز کو نہیں پیادا کھو خیرات مدینے دی. آقا کیا خوب تیرا گھر ہے کیا خوب تیرا گھر ہے داماد علی تیرے زہرا تیری دختر ہے زہرا تیری دختر ہے. عشق محبت سا بلند آواز سا پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. اللہ جے کامل ولی سائیں مہدی سرکار جا لفظ بمصران حمد جا پڑھی تو سرکار جی نات پر گجی کرے یاری شریف میں موقع جو فائدہ وٹھنا سی جے گناہ کے سامو ورکی کرے اللہ جے حضور میں استغفار سائیں مہدی سرکار جا لفظ گجی کرے چمدا سی بیڑا پار تھی ویندا. اے مالک توبہ تو در اے مالک توبہ تو در اتڑا متھے کرے گجی کرے چمدا سی اے مالک توبہ تو در اے ہادی توبہ تو در شلوا گواری اسات شلوا گواری اسات شلوا گواری اسات تیرے پہ جو کرم کر اے مالک توبہ تو در. اللہ مدینے پاڑوں پٹے گجی کرے چھو اے مالک توبہ تو در اے ہادی توبہ تو در. اوسا کے دئی تجلی یا
کاوڑ کی ٹھہی سکھلی اے کریم اسانجی یہ چمڑی ایک چڑنگا پکان سہی سگھنی مجھا مولا تو بھی ہوجی مٹھا محمد بھی ہوجے اسی پوئے بن دھڑکا تھی نکرو کریم ہوجن قیدیب ہوجو تو کہ گال ایہان بڑی سکتی ہیڑو تصویرو مولا تیار کرے میری دوزخ میں تو اچھلی دے مجرم جمتھو ساڑن جی سزا جلائی دے تلہی سگزی موسیٰ کے نئی تجلی جلائے کئی دائے موسیٰ کے نئی تجلی جلائے کئی دائے جرجی سکھے جفا گئی جرجی سکھے جفا گئی ایوب کے صابر اے مالک توب تو در اے ہادی توب تو در گتی سجی کرچا مالک توب تو در اے ہادی توب تو در شلوہ گواری اسات شلوہ گواری اسات شلوہ گواری اسات تیری پہن جو کرم کر اے مالک توب تو در اے ہادی توب تو در ابلیس ای آدم یا اللہ ابلیس ای آدم رکھی ڈور کیوں نمر ابلیس ای آدم رکھی ڈور کیوں نمر مولا ابلیس ای آدم رکھی ڈور کیوں نمر ایک کھیوارے نبی کی ایک کھیوارے نبی کی جو اجتائی کافر اے مالک توب تو در اے ہادی توب تو در شلوہ گواری اسات شلوہ گواری اسات شلوہ گواری اسات میری بہن جو کرم کر اے مالک توب تو در اے ہادی توب تو در سبحان اللہ صلاة مجھے سونے دے بلند آواز پیاری رات یاری چلی رات اساں جو ایمان اساں جان محبوب میں